سلام كبراتن كبران تخطاتلتنا خمي كأنيهم حزبوا جنبار سلطان حلافنة سراح من أسيات يركب دلو ولا يركب نيدلو أبينا عودات يوم كمان أسيات تروم بتصوتوا دلو مزي بالتأساسر مسحدة كاب مرقات يونيفرسيتي هاجرنا زقنا من أسي على الجيرنا لنا مكتتالكم قدمنا نعدم كبر قاشنا عدمين أخبيركا بزي بمصاقا بسمين بسم تخطاتلتنا زي مسجنكا نايلو مزعبانا خمتي خنبلوت صنحنا زباو جنبار سلطان حلافنتن من أسيات بتلك نقول يركب دول يركبن كمي جمجامكا أو إنا خنتكر من أسيات كه استفل عليه من أسيات حجي خاف استفل عليه كولجات أبيات سنكينت ناي تكنيك أبيات تمرتن بمويا استفل عليه عودات يمرق له سومك نتيز وهابم زل حلافنتن سلطان كمي يتبروا له وحلافن الصرح له درلو أبزي زعبانا خون قدمي إجن بدهر بايتها هنجمرينا سنكا هم ونستولد كالو زعبا كالو خبابي مس خنتات مرتخات حسكا نتخطاتلتنا خطل علينا شيء مجمرة يغني لي أخبيرك نزي كلام حتتنا قبرنا بزي بمعدامك كمسكنك دسولاني المعطل التعابي أما تتعيد نزملكت شمي برخت كبر كيلان دباسي بحال أب تورط بحال نشتي كشت أبنو الزبا سجنية تركب بشحن شعت ميتن تسعان ورحي مسكرم اتعسرت كابابوي قبر كيلان دباس كابدي لتبرهن في ساعتين توليدا هذا عمد كلمة ناصنت مالتي كم مالتي أنا سنت أي استمع أركان دحيرة أبو دحد عمد كله هاي فلت أكاني دايرة أقلتي هو رأسها هاوجيب ذكرونا كلن من الوقت تي بحرنا تعبا قوم وانت تايز بارزنا هيريديتي صلوا والناي سدرابيت صلواون كون خالي أقطع مخينو كلهم ناي بوي سدرابيت ولا والناي دي سدرابيت دارجا نبرحي زين صلا لهم سلازو سيو أب سلاسة هذا الله عدمها مالتي سلاسة حدن يقول له سلاسة حدن كأبتي حجي ورحي زار حزي أو حوس كرم مالتي بزعوا تعابي أو أب تورو كسابوتي تجعت عمت زخون أو تصنيحي تمرتون أب قربت تورط بالعدي أب حليبو تبان الزوبا دكم حار على حجي أو جميلة قدامين كلاين أو تماهرة أبصر ساجن بجزانا أما عباية حواتهون أبدأ كم حاري مهار سلوز نورن زوا أبدأ كم حار زواره مالتيو نابقوم كده كابسال سايك ساب عسرت حدا غفلي أبدأ كم حارة تماهرة دحيرة مسمى بالإسران حدا زورع أكل تشحن شوعتن ورا شوعتن مالتيو نابسا وريدة أبسوا نحدا عمت أبسوا نحدا عمت بمسنا حكاني ناي ماتريك ديجرنا تسلدن صخو 3 سنة بغلت رخيبة أكل تشحن تشعتن ناب ما ينفحي جوين غير مالتيو أوون بكيميكال انجينيرين حمش عمتات دعر ممهر بكيميكال انجينيرين جراجويت كيرا أبكل تشحن 15 ودي أبكل تشحن 16 كا جراجويت كيرا مالتيو برغت كيميكال انجينيرين أصنعها زعودي برقص انتاي زصنا كيميكال انجينيرين كنقول كلنا هسه من انتاي زتذكر كيميكال انجينيرين كم كلهم عينت ناي انجينيرين عودتات هذا فيلو خينو اب اندستري اب فود اندستري اب ناي فارماسي اب كلهم عينت برودكشن ويكا برودكت زوصو عينت تكالات عبي باندستراو ملكع حاسبو كوالكيشن غيرو نامنت اب لابراتوري بلاب سكيل نستسرح زخون عينت وصيت ويكا زخون عينت برودكشن استدلي نجارات يعبيو بتكالاو ملكع كسرح زخل نزع عينت فيلد زصنا عينت انجينيريني كم كل عينت انجينيرين مالتي حمشت عمتات يحصني هذا الله زعود زي بوخا تمرق الله سلاز انجينير يها مالتي ناي زعود زي بدحري بي حتساتف كاد الله بي وفيركا مالت نوي عمتاتهم غير كاد الله مالتي ابركتو انتايو كلمه انجينير مبالكوا حجي يبقى علىخو يكبل خل ابزي دحري ممرقيسي 5 عمت ابستفلالي وتات سلد سرحكو نبتي انجينير كبلن زخل بقعت يديب علىخو لي يحسب بر
كل جزء نجاجي نجار على بإنجنيرين مثل استمرق حدث إنجنير مالت وإنجنير كوين مالت أيقونن بتي استمرق عودي انتوا حدا كاب حمشتك 10 عامات مسرحينا إنجنير إلا نبقعه مالتيو أنا خا كم كله كما ينفذ وقت مهاراي بعدها له تمديبه مالتيو مجمرتا أب كل تشحن 16 نشد شوار حد خون أب معكلا بتصفت ناي منستري معدنن ساعتن نشد شوار حد أكلا معكلا بتصفت سرحي دحرينا بعدها له بمخارون بتمويا يا أبركيتن نشد شوارحي كتيله أب كل تشحن 17 ناب فابريكا مدلا بلاستيكن تانيكان متصوع بمخاد ويكاني مسوا بولي بلاستيك إن كان ميكن بمخاد أون نكباب خلت عمتن شو عتورهن بموياي كم كواليتي كنترول كوينه أو سرحة دحيرة أب كل تشحن 10 مو داتا ويكا كل تشحن 10 متر مو داتا ويكا كل تشحن 10 مجمرتها ناب كوربوريشن زرات نتريتن بمسجار أب كولد ستور أب كفل كولد ستور أب تحت كوربوريشن نتريتن زرات نزلنا تفتكال كوينه أو كم حلافنا كواليتي كنترول كوينه كسب ساعة زي يسرح له مالتي ስለዚህ ሰዓት እዚ በحلافነት ያሰርሕ ዘለሃት ናይ ኳሊቲ ኮንትሮል ማለት እዚ ኮልድ ስቶር ንብሎ ወይ ከዓ ናይ ዝሑል መኽዘን ክንብሎ ንኽእል ኢና እንታይ ዝዕቅብ ሕጂ ኮልድ ስቶር ወይ ዝሑል መኽዘን ንብሎ ዝተፈላለዩ ምግቢ ክኸውን ይኽእል ኬሚካላት ክኸውን ይኽእል መድሃኒት ክኸውን ይኽእል እንድሕር ጉባእ ኣተዓቕባ ደይተገይርሉ ክባላሾ ዝኽእል ነገራት ክንዕቅበሉ ንኽእል ዓይነት መኽዘን እዩ بعاب درجة خان ريو مالتيو أب كل تخفيلنا نريو في اللي إذا بعدنا زلوا نبتو بزملكت ناي 10 شحطون أب 9 تدوكين الله ناي 5 شحطون أب سمرة عدقوا على تدوكين الله ناي كل شحطون كاني أب ألوبو قاش باركا تدوكينات ركب مالتيو تي عينوتو خاني تحدا خفال ناي لو تمبريتشر ويكاني ناي أزي تحت أب نيجاتيف زعكب كخون كله تي كالاي كاني ناي هاي تمبريتشر ويكاني كاب زيرو نلعلي زعقبو إلنا نخفافو لو مالتي تي أتا سرارحو زملكت جن زخون عينت فروتات كون خيل حملتك كون خيل سجا كون خيل وتي سجا كون خيل عسا كون خيل ويون ناي دياري ويكان ناي تصبا وتيتات متصبا حويس كمالتي نببتي نعوم زقدس تمبريتشر ندعقبكا كسبتي نبتغلغلاي زبصحلو منقد زخدلو عينت ስለዚህ በስትብለን ደልሃ 10,000 ቶን ወይ ከዓ 100,000 ኩንታል ማለት እዩ ክዕቅብ ዝኽእል ኣባፅዓ ኣሎ ኢልካ እዚ ኣዝሒሉ ንኹሉ ዓይነታት መግቢ ወይ ዘራእቲ እውን ከዝሕል እዩ መስለኒ ካልእ እውን ኣብ ስመራ ኢልካ ደልሃ ኣብ ከባቢ ዓዲ ጓዕዳዲ ተዘይተጋጌ ሱኻ ናይ 5,000 ቶን ኣሎ ወይ ከዓ ናይ 50,000 ኩንታል እዩ ኣብ ኣለቡ እንድሕርና እውን ናይ 2,000 ቶን ወይ ከዓ 20,000 ኩንታል ማለት እዩ أقطع مقازني على بريئين يرى هذا جزء أدمي درجة عمو تجبر ريئين يرى زمنا وعينتيو كله غطري أخلها خمسي معك أبي ويمخزن كتبل كلها ترى مخزن وترى الدراج قلا مثلا نقوني جن مصر أخايو ناتو ساينس ناتو فلتات ناتو السرعة حزق ليه مها تكنولوجيا خطأتو أخلها بدقها خطأتو نعصر حقوق إلها تاتون أزيم يدلي خيم بو سكمز تحس كان تاي كتب لنا تخيل كم ذا عينتون من قصة تاتي له مالتي بس نقول لنا درجة نقول تميت شح زجا ما جميز نقول زلنا 170 شح كنتالي زحز زي تاس تسرع حقوق خميز مثل في اللي كابتن كل ستور نقول نزلنا زين سلست عينتها تأتيني عندنا ربح أن نتايو نمنتاين قطعتين معناته بزح وصعيتات كم تجبروا لون فليت الله تكنولوجيون زمناوي سكبز أتوكير كان تايكت ولا ناتخل هجي تي كل ستور أسعار حقوق ويون تقوموا هالرئيس أن إحنا قدمنا تي مزحل مخزني ويون نحدا زبالاشو مقبي يكون ويون كلا بصراحة زوع النجارات يكون معك أبن ولا أنت لنا نعو أقمت تأتينا أنا كنصرحهم على تي نعم نتحجينا ألوب ونترينا قاش باركا رؤوس زقالناتو كليما علوه هجي زي كل ستور كتصرحوا خلاها خاني نتي أفتي كبابي كتهانس أولري خالد لخا إنفراستراكشر زخون عينت كل سور يكون نتي خبابي كتصوروا زغل عينت ماشين كأخت أطول لك نزي كم جمرتا مصنعت تقبروا لك مالتي نزي كم بقص زخون كان تاي مصنعت له كم ميترولوجي كم مالتي ريلاتيف هيميديتي وكان هاي كبابي موشتر كنا من تاي زخون نزعتات يدوت نزع قمت أتي خم جمرتا تأثير بقص مالتي أتي عبيت ويكا أتي عقم خاني نعم نت أبى على بزلو لكن تشحتون إلني على نام مالتي حجي كافت ما أكل أو خبابي رح دعزي بالمبر جن أتي
ጋሽ ባርካ ዝበሃል ከባቢ ኻኒ ምስቲ ናይ ሕርሻዊ ዞባ ብምዃኑ ኣብኡ ዝካየድ ልምዓታዊ ስራሕቱን ብቐሊል ዝግመት ስለ ዝኾነ ዘይኮነ ኣብ ጎኑ እውን ናይ ባናቶም ፋብሪካ ናይ ኮሚደረ ናይ ሳልሳ ትዕሽግ ትካል ስለ ዘላትና ነዚ ኣግምት እትያ ተሰሪሓ ታ ትካል ኣፍቲ ዘላ ኣብኡ ዘላ ማለት እዩ ምክንያቱ እተን ኣብኡ ዘለዋ ሕርሻውያን ንጥፈታት ዝኣከብኦ ኮሚደረ ይኹን ካልእ ኣሕምልቲ ፍረታት ኣብኡ ይእከብ እሞ ብፍላይ ኣብ ኮሚደረ ፀይጥና እንድሕር ክንዛረብ ኮይና ነታ ትካል ወይ ከዓ ነታ ፋብሪካ ባናቶም ነታ እንዳሳልሳ ዘድልያ ዓይነት ኮሚደረ ክሳዕ ዝእከብ ኣብኡ እንዳተኣከበ ይፀንሕ እሞ ይኣኽላ እዩ ንነዊሕ እዋን ከስራሓ ይኽእል እዩ ኣብ ዝተባህለሉ ከዓኒ ካብኡ ብቀረባ ብካንሸሎ ብመንገዲ ስለ ዝራኸባ ብቀረባ እንዳተሰርሐለን ንኸይድ ማለት እዩ እዚ ኣብ ኣስመራ ዓዲ ጓዕዳድ ዘሎ ከዓኒ ዝበዝሐ ማእከላዊ ከባቢ ብምዃኑ ንኣስመራን ከምኡውን ብምሉእ ዞባታት ጋሽ ባርካ ክኸውን ይኽእል ዋላ ዓንሰባ ክኸውን ይኽእል ዞባታት ደቡብ ክኸውን ይኽእል ብምሉእ ኣብኡ ዘሎ ቀረብ ናብ ዕዳጋ ዝኸውን ቀረብ ብዝቀረባ ኣብኡ ተኣኪቡ ይኣክል እዩ ኣብ ዝተባህለሉ ሽዑ ካብ ፀቕጥታት ዋጋ ንምግልጋል ነቲ ከባቢ ወይ ነቲ ሕብረተሰብ ብሓንሳብ ከተውርደሉ ትኽእል ማለት እዩ ኣብ ዝሓለፈ እዋናት ብዝተወሰነ እዋን ወይ እውን ብዝተወሰነ ኣገባብ ተፈቲኑ ነይሩ እዩ ከም ኣብነት ንምጥቃስ ስጋ ብብዝሒ ይሕረድ እሞ ተኣኪቡ ይፀንሕ ኣብቲ ኣከባቢ ኣውደ ዓመት ምጭቕቃት ናይ ዕዳጋ ወይ እውን ናህሪ ዋጋታት ናይ ዕዳጋ ስለ ዘጋጥም ነቲ ሕብረተሰብ ብዝተወሰነ በብዓቕሙ ብኪሎታት ድዩ ብ10 ኪሎታት ድዩ በብቲ ዝጠልቦ በቲ ሕብረተሰብ ዝጠልቦ መንገዲ ናብ ዕዳጋ እንዳቕረብካ ካብ ፀቕጢ ናይ ዕዳጋ ከተድሕነሉ ትኽእል ኣገባብ ተፈቲኑ እዩ ኣዝዩ እውን ዕዉት ኮይኑ ማለት እዩ እቲ ናይ ባፅዕ እንተሪእናዮ እውን ባፅዕ ብባህሪኡ ኣብ ገምገም ባሕሪ ዝርከብ ዓዲ እዩ ምስ ነዊሕ መደባት እውን ኢንዳስትርያዊ ዞን ብምዃኑ ኣብቲ ዋላ እውን ትኮልስተር ኣብቲ ኢንዳስትርያዊ ዞን እዩ ተደኪኑ ዝርከብ ነዚ ከዓ ንኩሉ ንሰደድ ዝዓለመ ካብ ሰደድ መፀውን ኣብኡ ኣብቲ ኮልስተር ተዓቂቡ ብምፅናሕ ናብ ሃገር ከም ኢንፑት ወይ ከዓ ከም ቀረብ ኮይኑ ከገልግል ይኽእል ማለት እዩ ብዓብዪ ከዓ ካብ ሃገር በብዝተፈሰነ እዋናት ተኣኪቡ መርከብ ስጋዕቲ መፀካ ድዩ ገለ ተኣኪቡ ፀኒሑ ኣብ ዝተወሰነ እዋን ከዓኒ ብሓንሳብ ክኸደሉ ብዝኽእል ኣገባብ እዩ ሕጂ ኢንዱስትርያዊ ዞን ኣብ ሃገርና ካብ ዝጀማመር እውን ነዊሕ ገይሩ እዩ ብፍላይ ምስቲ ዝመፅእ ዘሎ ናይ ሰላም ኩነታት ርኢና ከዓ ኣገዳስነቱ ናይ ኮልስቶር ከዓ ኣዝዩ ኣገዳሲ ብፍላይ ኣብ ከምዚ ወደብ ባፅዕ ኣብቲ ጥቑ ኮንካሲ እዚ ንብሎ ዘለና ፍሪ ዞን ዓይነት ይካየድ እሞ እዛ 10,000 ቶን ዝዕቅብ ወይ ከዓ 100,000 ኩንታል ዝዕቅብ መኽዘን ክንእስ ክእል ዶ ዋላስ ብቑዕ ብመንፅርቲ ንጥፈታት ዝካየድ ወይ ምስ ግዜ ለውጥታት ክህሉ ይኽእል ዶ ሕጂ በዚ ሕጂ ዘሎ ዓቕሚ ርኢኻ ክትሪኦ ከለኻ ኣዝዩ ዝተጋነነ ኣዝዩ ዝዓበየ ኮይኑ ክረአ ከኣል ኸውን እዩ ኣብ መጻኢ ክትሪኦ ከለኻ ምዝ ክትገልጾ ፀናሕካ ናይ ሰላም ኩነታት መፂእ ኣሎ ብሕጂ እውን እቲ ምዕባለ ኢንዳስትሪ ብዙሕ ትፅቢት ዝግበረሉ ሴክተር ብምዃኑ እቲ ኣባፅዕ ዘሎ ንሕጂ ዝዓበየ ወይ እውን ልዕሊ መጠን ዝኸደ ኮይኑ ክመስል ይኽእል ወይ እውን ክረአ ይኽእል ኸውን እዩ ምስ ግዜ ክረአ እንድሕር ወይ እውን ኣብ መጻኢ እንድሕር ጠሚትናዮ ግን ክውሕደና እዩ ዝብል ግምት ኣለኒ ነዚ ግምት ምእታው ከዓኒ ኣብቲ ከባቢኡ ንዕኡ ብዝመስል ኣገባብ ክህነፀሉ ዝኽእል ዓይነት ኢንፍራስትራክቸር ድልው እዩ ዘሎ ማለት እዩ ነዚ ከምዚ ዓይነት መኽዘናት ክሰርሕ ዘመናዊ እዚ ምክንያቱ ገሊኡ እውን ክሳብ ሓደ ዓመት ናይ ምዕቃብ ተኽእሎ ኣሎ ከም ዝርዳእኒ ኣብ ዝዕቀብ እውን ካብ ዓሳ ጀሚርካ ስጋ ኢልካ ኣሕምልቲ ፍረታት ብዙሕ ዓይነት ኢኻ ትዕቅበሉ ነናቱ ሳይንስ ከ ኣሎ ከምቲ ዝረኣኹ ኣለቡ ዝረኣኹምና ማለት እዩ ምስ ወፆትካ እዚ ሕጂ እዚ ከምኡ ዓይነት ኣሰራርሓ ክትገብር ከለኻ መንግስቲ ማዕረ ክንደይ ወፃኢ ገይሩሉ ትብል ከምኡ ምሕሳቡ ኸ ንመፃኢ እንታይ ይጠቅም ትብሎ ሕጂ በቲ ዓይኒ ወፃኢታት ተሪእናዮ እቲ ማሽናት ርኢኻ ነርካ ኢኻ ኣብ ኣለቡ እቲ ዳንፎስ ዝበሃል ብኮምፕረሰር ንሕር ጀሚርና እቲ ዳንፎስ ዝበሃል ዓይነት ኮምፕረሰር ካብትዮም ኣዝዮም ዝበለፁ ኣብቲ ናይ መዛሓሊታት ሲስተም ኣዝዮም ካብቶም ቀዳማይ ደረጃ ዝስርዑ ዓይነት ኮምፕረሰር እዩ በዚ ዋላ ክትልክዖ ትኽእል ኢኻ ዋላ ምስቲ ዘመናውነት ዋላ ምስቲ ግዝያውነት ዝኸይድ ዓይነት ማሽናት ተተኺሉ ዘሎ ሕጂ ብዘመናውነትን በቲ ግዝያውነትን እንድሕር ርኢኻዮ ብመንፅሩ ከዓ እቲ ዋግኡ ኣዝዩ ከም ዝልዕል እቲ ዝተገበረሉ ወፃኢታት ከዓ ኣዝዩ ላዕሊ ከም ዝኾነ ክትግምቶ ኣብ ብዙሕ ኣይሸግርን ማለት እዩ ኣብቲ ናይ ኣተዓቃቅቡ ወይ እውን ኣብቲ ኣገዳስነቱ እንድሕር ርኢና ኣገዳስነቱ ከም ኩሉ ማሲ ኣብ ዝኾነ ይኹን እዋን ሴፍቲ ኣለካ ማለት እዩ ኣብ ዝኾነ ይኹን እዋን ዋላ ብዓይነት ሴፍቲ ክትሪኦ ትኽእል ኢኻ ብዓይነ ቁጠባዊ ረብሓ እንተሪኢኻዮ እውን
ولا نون نهاجر طرح دي كونس ولا كم كال بخراي ملكعون كتقملو تخيليخا حدا اندستريال زون دحرينا منالبات كابترسنا وصز ولا خون خيلي زخونه سمصي كتقملو زخل عينه زون سلازي ولا او فورت مصيمون نعو بخراي ملكع تطقيمهم نابخار يم كشطو ولا بخال ترانزيت ملكع ديم ناب كال هاجر كوسدو انديبندنس افتي تو كونترات مالتي حجي تاغداسنتو بخولي نعاخا ابستوسن اوان قرب نعاخا نتي نهاجركا خم قرب كوينو خغلكلكا خيلي بعينت قطبا ويم بعينت اتاو اندحر طنبيتنا يون او فرت مصيوم نعو كتقاملو بزح يبليوم ستيلون يغبري فتنات استغبر ነገር አለ አፎርቲ ቀኝ ሕጅ መጽዮም ሪኦም ኸይደማሉ ለለ 3 4 ዝሆን አይነት አፎርቲ ናይ ደገ ማለት ናይ ደገ አፎርቲ መጽዮም ሪኦም ከይደማሉ በከመይ አጋባቢን ክትቆምሉ አብት መስርሕ ዝረ ይኸውን ማለት እዩ ሕጅ በኩሉ መልክዕ እንዱ ሕሪናዮ አዝዩ አገዳሲ መንግስት ሕጅ ነዘን ሰለስተ ዓበይቲ ንብለን ዘለና ናይ 2000 ቶን ናይ 5000 ናይ 10000 ቶን بدرجة خالق هاجرات كتريو من الوقت نزبله خونه خلي بدرجة أنا هنا كتريو جن عبد مخزني مهنياتو 100 شح كنتال زحزل كحد عبد مخزن موقع زحيلو النفس وكف زرعتي ويات كلتي وي عصا خونه خل وي سجا خونه خل نقول له خمس جيرو أزحيلو موها نوي حق زي حق قبل كذا خل مسرحو أزيو زدنا نجاري من قصتي أبوانو دو صريح وتبلزي مهنياتو خبيد وصاي جيرو لكي أبوان يدله مهنياتو نجارات مسد ليخا تب كتب له من دلوات صنيحهم بقربة تقام له من نقوله زردو نجاري مالتي حجب جبو ما يصير بمول عقمي أن تقام لون نهلون خونينا بمول عقمي أن تقام لنا لنا بالكي حجي بأبنة محل تريسنا كارنتلي نعد قعدات مر ويكا زيادة كم زي نطف صراحة له مالتي التنايبات عنا يعلوون أبسط سنة أواني تسرح زني عدو عارجن أب نطف سرح له مع قطعلت سرح له مالتي اتخلق جن حجي نعدو عدد مور كابتناتنا عقب من لعلك خير كله علنا نعنا قالوا لنا باص علنا انا كلتي خن زرغحنا خلينا ويتاني عدو عدد طرح صني حنيرات تخون ويتاني باص طرح صني حنيرات تخون السمس ملائكه شعو كاب تبتب تبل جن اوريدي دلو علكا مالتي ስለዚህ ኣብ ግዜኡ ተዳልዩ ተሰሪሑ صحادرو ني 5-6 ዓመታት ኣብ ስራሕ ወፊርካ ኣለኻ ከም ዝመስለኒ ተዘይዘ زي بلي صخاو مالتي ابزي انتي تمكرو قسيمكا بفلاي كا خدتي تمرتي بانجينيرين كيميكال انجينيرين 5 عامات مستمهاركا بخلص حساب تمهارلو او بغبر تمهاريا ግን تي ازي غبراو صراحه مستمدبكا خرخيبكا مو تفلليو انتي رخيبكا ابتني 5 عامات ناي صراحه يوتكا انتي تمكرو قسيم الله تبل مسؤول تكنولوجي مفلات الله معناته زبزح كمزيتات ناي وصا زيغاتات مصيم يمسرحو ولا تخلو ناي بروجرامينج سيستمون الله اندراهو سونتوم كيلاتات كاب شاينا يغونو خاب استفلالي هاجرات مصيم يمسرحو نزخه معرخ اندي سخا ابت ملكت اتيهم اللهم سخا يغون ولا بصوتكا حجي اتبتي تمكرو دبلكاو كجمر تمكرو قليل ايكون انت رخيمنا زنا تمكرو مالتي تاب كوليج دوسرنا تمرتي مبغسي نتي ابصراح كغاطمك زخل زخونه عينت شجرات بخمي كتفوت تخيل مبغسي نغراتي زخونكا بر كمزي كم مسرح نغر ايكون كاني بو تبغس ابتصرح جن زياده يا خاتمار كاب لعلت كوليج اب كوليج تمهار كاي تا ابصراح تمهارو زياده يبلص سو خا يدمع زياده يدمع مالتي تا اب كوليج تمهارنا زخل زوفرنا نابصراح مساتنا يصنحكا افتي قدميخا افتي لاين صنحكا افتي مسمر صنحكا مو شعو اوكي تقدم حجي اب كوليج كم زبول ممهرانسي زياده مالتي الكا زياده تمهارلا وين زياده تفلطا مالتي حجتي اب كوليج مصانايو مبغس خوينو اتا اب صراحه جن نت تمرتنا زياده كم استمهارنا زفلطنا زياده كم زلنا ويون كنعبيلو نخل منجد زفطرلنا اتي ناي صراح بايتاي مالتي تي تكنولوجي ويونت ابصراح زغاطمنا نخنفلطو زنبره مسرح جن بزح شجرات نيرو وطاهنيات كل غزي وطاهنيات مخانا ما يترفومني هاجراو اندحر كينو تعبيلو تي سيستم ويكا تي تكنولوجي كتورسومو ناب كالخا خطحلفو سلاز دلي بتوغه منفس يزمهركا تموصانياتكم ولا كابت كوليجات حسكا اختريو خلاخا تي عقم خاسي ولا زبزح غزي هنداويان اب كوليج مهورنايم نابي زتوكوره تمرتي ام زمهور خان تيل كان جن نابتي اكزام زتوكوره تمرتي يخا توسداو
ምናልባት ኩሎም ዘይክኾኑ ይኽእሉ እቶም ዝበዝሑ ወላ ካብ 80-70% ንላዕሊ ክንብሎም ንኽእል ዓይነት መምሃራን ናብ ኮሌጅ ዘጋጥሙኻ ግን ነቲ ኤግዛም ሌቨል ክትበጽሕ ወይ ከዓ ነቲ ፈተና ኢልካ ከም ትጽዕር ዝገብሩ ዓይነት ሲስተም ናይ ትምህርቲ ከም ዘጸካዮም ዝገብሩቶም ወጻኛታት መምሃራን ማለት እዩ ተመሳሳሊ ኣብዚ ናይ ነዚ ኮል ሶራት ከተኽልዎ ድመጹ ንባዕሉ ነዚ እንዳ ፕላስቲክ ቱቦታት ከተኽልዎ ምስ መጹ ግን እንተኺሎም ክሳይምስ ገበሩ እንታይ ዝደልዩ ንሶም ንዓዶም ተመሊሶም ካልኣይ ግዜ ብኮንትራት ክሰርሑ ኣብቲ ዓዲ ስለ ዝደልዩ ነቲ ቴክኖሎጂ ወይ ነቲ ፍልጠት ብትጉህ ኣየተሓላልፍዎን እዮም ሕጂ ብዚ ናትካ ብልሓት ወይ እውን እቲ ኣመጻጽኣ ብትምህርቲ ድመጸኻዮ ነገር ኣብዚ ይሕግዘካ ገለ መንቋቋሕታ ናይ ትምህርቲ ስለ ዘለካ ናይ ምንባብ ነገር ስለ ዘለካ ዋላ እውን ምዝ ሕጂ መጽ ዘሎ ናይ ሞባይላት ናይ ትራንስሌት እናገበርካ ናይ ቋንቋ ጸገም ኣሎ ብሓፈሻ ኣብ ቻይናውያን ኣብ መንጎ ኤርትራውያን ቻይናውያን ዝግበር ናይ ቋንቋ ጸገም ስለ ዘሎ ብዙሕ ሽግራት ይደሎ እቲ ዝዓበየ ሽግርካ ንሶም كحلفولك أيدلين يوم نتفلتر. أيتوجهون يوم مالتي. كتفلت أيدلي خانة. معناته نقال إجزيون تمليسهم. تمليسهم كسر حصل زدلي مالتي. حجي قط مكان قالنا قام ويبالاشوا بقى مرحن. صباح كان عرينا يلوم جزا خيفانو خامو. أفتمشت بباوزا بلامبارينا قاريوا يصنعوا بجبري زي قط منا مالتي. حجي كم زعينة challenge نحلفك إيو متيوت أفلتو مالتي. حجي زجن حنسب تبهر مسفلت كاو ساخان تاي تقبر ولا يصلوخا ولا يصرفوخا تزقد سكا علامة مفلاتيو نخد فولتو خا دحريوم ليتنقطرن تخيد مالتيو جاب زناي كل صور تطريزلو تمكرو تطريزلو افلطو قليل ايكونن اب ساعه زي بزي زخونه قل عالم مالتيو نت كل صور زخونه عينت بلشت تغاطيمو كعري زخل عينت بقعت اطرينا لنا بساعه زي مالتيو لذا حنسا تفلطت كاب تشايناوين مسوساتكموس كم زي موصو يركمهم اللهم حجي ولا حنت تشايناوين اي كقدسونا يمنعنا نبد حجون اي قدسونا مالتيو ولو انت عقمي مجنان كمسل خلخون حجي حدش كل صور إنسان كنجبروا له نخل عينت بقعت بعلهم صوت كورون تقول يوم ما الدحرين بقربة عند الريخة بيلها برعيد زكبر بزح عينت متسجنات على نت متسجنات كاني نتاي نوس خلينا هنا نتنا طبابات نوس خلو مالتي نت طبابات نتايو نتزنا برا سيستم كم بحدش كم زناي كنترول ويك عمق أتصري سيستم كأيركا ميكانيكال زنا برا سني بإلكترو ميكانيكال تغيره مالتي نزسني حدا كلا عين زينة برا عملت نفرج سي كلها تنعب جزانا فرج نحرق لنا خوينس نورمال نولع ندفع نحنا قل كبعل خمسة مانوال تولع تدفع اوتوماتيكالي بحد كنترول سيستم كتولع له تخيل بتزنع سمل كع مالتي ابزد ليها تتس ابزد ليها تطفئ مع استمكخ مع اسكا زياده انت تزد ليها سرح مسرحنا كلين تجبر كتجبروا له تخيل كنترول سيستم زبال بمايكرو كنترولر ويكاني بي اكس ار 60 اكس ار 70 داتا بحال زخيد كم زعينا سيستمات كم تطر تغير له جولينول اتي بقعت تطري يخبلك يخل زخون عين تصقماتك يبلنا مالتي مس بصوتي ابسعتسي ኤርትራን ሚድያ ኔትወርክ መቀጸልታ ናይቲ ብትምህርታዊ ሓበሬታዊ ኣዛናይን ኣሳታፍን ዝኾነ መደባቱ ንተኸታተልቱ ከዓግብ ዘካይዶ ጻዕሪ ንሆ ሕጅውን መዓልታዊ ዜና ኣብ ፌስቡክ ይቀርባሎ እዚ ሰፊሕ ሸፈነት ዋሂብዎ ዘሎ ዜና ኣብ ሃገርና ጎረባብትና ከምውን መላእ ዓለም ዝካየድ ፖለቲካዊ ቁጠባዊ ከምውን ማሕበራዊ ጉዳያት ዘጠቃለለ ይኸውን ዜና ውሽጥን ወፃን ኣብ ናይ ፌስቡክ ገጽ ኤርትራን ሚድያ ኔትወርክ ላይክ ምግባር ክትከታተሉ خبرنا عدل بستفلالي عودي استفلالي من سيات مها بشحات يمزمرقوا زلو ابز وانزن دحرينا زحلف 10 عامتاسي وفر اب تمرت تجبرس غزيفي في لايك اب كولجات مالتي تعودتاتون سفيحي عينتاتنا انجينيرينج بزيحلو عينتاتنا عوده تمرتي ازي بزيحيو كل عينتات يدلو من اسي مهار الله مسوصخه خمي يفر الله ناتكا غمغام كمي الله بقعتو خناي بحقي بقعيدو وصا الله اب كولجات سخانا ابنت وصيها لها زياده خابت تمكرم ساعتها خارخيبه تبلا لها تم كالوت كخما خادم وي كباخان لعليم كما يوصل له حفشه وطريق كلها من اسيسي اب سراح زلو تقداسنت نتستمهارو اب غبر ناي موعل تخولو كما يزلو حجي ابزا اتي كاب كوليج زوص سبقعيدي اي بقعن وي بقعيدي دوص زلو خنبل مستقدم زغلصكوا بقعي كون اندوص نبقعت ما بقس زخونه ነገር ሒዚ ይድወጽ ኣብቲ ስራሕ ንኽበቅዕን ከይበቅዕን ግን ኣብቲ ድጾንሖ ባይታን ኣብቲ ንሱ ዝኸዶ መንገድን ይድምርኮስ ማለት እዩ እጃ ኣብዚ ዝበዛሕና ካብ ኮሌጅ ንወጽ ከባይ ጀሚርካ ማለት እዩ ሓደ ናይ ትጽቢት
ፀገም ሒዛን ወፂና ማለት كيدلنا عبد زخدنا يا بوتا كل نجار ريد خوين ويكا كل نجار تقريبا خصنا إن عندله حجز حدا تقامي زبزحو ولا وانتي تسفى مقرات زبالون أبزي متصل تخيل مونا بحدا تكال سخا بإنجنيرين يتمرقه حدا فانس زخونا ويكاني أوفيس لابتوب كيرمو زلوو سيداخا خوفيلكا قلمله سبكت إزز كم زعين التثبيتات حزنا نوصين عبد كولج حجي جايو كغير زلوي ببقرم لا تغير يمصالو حجي ازي بتحساس باخن قيرو زلنا نغري افت منسيات مالتي ازي قير كان دحر كاب تحت وريدكا كتبغس كيلكا كاب تحتي كتفلط دحر تبغيسكا ننتوم ابتي بايتا سرح دصنحوخا بزي قدس انت عينت مويا اللهم بزي قدس تمكرو حدا عبي نغر مخانو امينكا كابوم كاب اب حنت نابليكيت دحر تمديبكا بليكيت مسكا مسوم كجمبر عليك اب حنت ندا دحر تبغيسكا تبو مسكا مسوم كجمبر عليك كاو شعو تي ناتكا بقعات اتناتكا تمرتي اوريدي قال ما بقس سلازلكا دا فلطكا كتحلف يقا دا حلفكا مسكدكا شعو تزدل درجه كتبوصيها مالتي كم زعيت منقد له حجي كل سبكم مالت ايكونن قال امونغو قلطيفو تسفا زقرص منسى يالو اتي تسفا خي قرص خا تحت تبغيسو نت درجات حدا بحدا زخدو ግን አዝዩ ብዙ حلو بساعه زي مالتي እቲ ዝخدو خاني እንዳ በለ ኣብቲ ወይካ በብ ደረጃታት በብ ቁሩብ እንዳልዓለ ወላውን ክሳብ ደረጃ ሓላፍነት ክዝበጽሑ አለው ወላ ኣብቲ ደረጃ ሓላፍነቱን ኣይብጽሑ ምክንያቱ ሓላፍነት ንስተወሰኑ ሰባት ስለ ዝዋሃብ ኩሉ ሰብ ሓላፊ ኾና ይከል ስለዚ በዚ መልከ ኣብቲ ደረጃታት ብቕዓት ግን እቲ ሰብ ካብ ታሕቲ ተበጊሱ እንዳዓበየ ዝኸይድ ኣዝዩ ብዙሕ መንእስ ምዛናይ ሓላፍነት አልዕልካ ዘለኻ ህዝባዊ ግንባር ሓላፍነት ከምኡን ስልጣን ኣይካፍልኒ ኣይህብኒ ዝብል ርዲእታት አለው ብሕብረተሰብና ብሓቂ ህዝባዊ ግንባር ስልጣንን ሓላፍነትን መንእስያት ይህብ ደሎ ሓላፍነትን ስልጣንን ንብሎኸ ብመሰረቱ ዲፋይን ክንገብሮ ተኮይና እንታይ ጃብዚ ኣብታ ድሕረይት ሕቶኻ ክጅምር ብዓቕሚ ማለት እዩ ሓላፍነትን ስልጣን እቲ መግለጽዩ ቀሊል ነገር ኣይኮነን ዓብ ነገር እዩ ሕጂ ሓደ ሰብ ሓላፊ ስለ ዝኾነ ኩሉ ነገር ኣለዎ ማለት ኣይኮነን ሓላፊ ስልጣን ስለ ዝሓዘ ኸኣኒ ኩሉ ነገር በቂዑ ማለት ኣይኮነን بقليل ነገር ሓላፍነት ወይ ስልጣን ዘለዎ ሰብ እና ኣብ ትሕቲኡ ዘለዎ ሰባት ብግቡእ ከመሓደር ዝኽእል ንተልእኾ መንግስትኻ ኣባይታ ከስርሕ ዝኽእል ሰብ ማለት እዩ እቲ ሓላፍነት ወይ ከዓ እቲ ደረጃ ስልጣን በፂሕዎ ዘሎ ሰብ ማለት እዩ እዚ እቲ ሓላፍነት ወይ ስልጣን መልእኽቲ ተቐቢልካ ኣባይታ ምስራሕ ወይ ከዓ ኣባይታ ምውዓል ነቶም ኣብ ትሕቲኻ ዘለዎ ሰባት ከኣኒ ብግቡእ ድሌታቶምን ፍልጠቶምን ኣባይታ ክትቀምሉ ወይ እውን ብኸመይ መንገዲ ካብቲ መንእሰይ አበርክቶ ክትረኽበሉ ትኽእል ሜላ ምፍላጥ እዚ እቲ ሓላፍነት ከብሎ ወይ ከዓ ኣብ ሓላፍነት ዘሎ ሰብ ስኒ ብግቡእ ነቲ ሓላፍነት ተጠቂሙሉ ኢልና ክንዛረብ ንኽእል ማለት እዩ ኣብቲ ደረጃ ወይ እውን ኣብቲ ናይ ስልጣን መሃብን ደይ መሃብን ዝብል ኣምር ግን ኣነ ኣብ ሰዓት እዚ ብፍላይ ክሪኦ ከለኹ ኣብ ዝኸድካዮ ሴክተር መንእሰይ ዘይብሉ ዲፓርትመንት የለን ወላ ኣብቲ ላዕሊ ደረጃ ይብፃሕ ምፅኢልካ ኣብ ላዕሊ ኣይብፃሕን እዩ ኣካይዳ ኣለዎ بست كم بمدرخ بتاعت إنها متسقى دعبخات خير كم تقدم خجل سلك تصنحكم على تيو بس مسألة كأني تي جنبار وكأزبا جنبار كأني أبتي من يمور راس مسرح بفلاي أبزي كل التعاملات كبزرع خو بعلى استعذبكم على تيو أبتي يمور راس مسرح أزيو بعابز غنا درجة يصير حلو لهم على تيو أب نعمل تاب قديات وتعي كنرن خل بغربة حجاب ساعات زين ريزو لناون بدرجة ኤምባስታት ተመዲቦም ንደገ ዝኸዱ ኣዝዮም ብዙሓት መንእስያት ኣለዉ ብፆታዊ በቐረባ ዝኸዱ ስለዘለዉ ከም ዘለዉ ስለዝፈልጥ ማለት እዩ ወላው ናብቲ ውሽጢ እንድሕር ርኢና ከዓኒ ኣዝዩ ብዙሓት መንእስያት ኣብ ዝተፈላለዩ ሴክተራት ብሓላፍነት ዝሰርሑ ብቐረባ ምሳይ ስለዘለዉ ስለዝፈልጥ ማለት እዩ ኣብቲ ዓይኒ ዘሎ ስለዚ ስበቲ ኣገባቡ ይኸይድ ኣሎ ንብል ኣለና ሕራይ መንግስቲ ወይ ከዓ እቲ ኣብ መሪሕነት ዘሎ ኣካል ንመንእስያት ኣብ ዝተፈላለዩ ዓውዲ ይፍትኖም ኣሎ ማእከላይ ዲዩ ትሕት ዝበለ ደረጃ ዲዩ እናገበረኻ እቲ ናይ ስልጣንን ናይ ሓላፍነትን ንኽመርሕሉን ኣፍረይትን ክኾኑን ህብ ኣሎ እቲ መንእሰይ ከድልው ደሎ ተቐቢሉ ነዚ ብግብሪ ክሰርሕ ኣሎ ከድልው ደሎ ሕጂ ሃቡና ጥራሕ ደይኮነስ ምስ ሃቡኻ እውን ነቲ ስራሕ ከተቐፅል ክትክእል ኣለካ ንኣብነት ሓደ በዓል ትካል እውን ውልቀ ሰብ እኮ ኣቦኻ እንድሕር ኮይኑ እታ ትካል እንድሕር ሰርሓላ ኮይኑ ውላዱ እንድሕር ጎቢዙ እሞ ክህቦ እንድሕር ደልዩ ናይ ስራሕ ብቕዓቱ ክርኢ ክኽእል ኣለዎ ምስ ሃቦ ምስ ፈተኖ እውን ክሰርሓላ ክኽእል ኣሎ
تزيكونه هون يسوي مهنات تتكلون كتعنيا حد حرستاي ترينا ونا بحد حرستاي محراس كريئك تخوينو نويت كتحس تخون كاون كل يلا مدك مجمريا نويت كتحس دحر دا بقبا بدي تحز خون كا امين ونا هبه كاني مهناتس نتي بعرايون محرشا توقع لي صباح نقول مالتي حجي هابونا حلافنت كبهال صنيحونا كافولنا نيبولنا نكبال نحر وهب الله خمس تولد الله خا بقبر خا بصحت من اسيات كان رئ لنا ابستفل علي عود بدرجه حلافنت تساتو له ادما اعتقاد خون سبات الله نزخ بقبري يصرح ود الله صنو علم انا حلافنت اندحرتو هاي بحنس بتازق بقى مقد خنا تحلافنتي يتغبر الله خدو تمنساي كغبو فصم دلو حجاونا اطرح دي كونس مستوهاب كخسر حل الله او خنتاي كتول تخل حدا باو ነገር አለው ሰብ ባህሪው ናይ በቃት ፍልሊ አለው አነ ካብታ ሓደ ዝተሓትኩ ክኸውን ክእል ሓደ ካባይ ዝለዓለ ክኸውን ክእል በቲ ደረጃ ናይ በቃት ማለት እዩ ወላ ዝተመሳሳለ ሓደ ዓይነት ሞያ ሓደ ዓይነት አመጣጻ ሓደ ዓይነት ባክግራውንድ ይሃልወና ግን ኣብቲ ደረጃ በቃትና ክንፈላለ ንቡር እዝና ኾነ ግን እቲ መንእሰይ ኣብዚ ግዜ ሰዓት ወይ ግን ኣብ ሰዓት እዚ ኣብ ሰዓት ዘሎ መንእሰይ ብፍላይ እቲ ደረጃ ሓላፍነት ዝሰርሕ ዘሎ ከምዚ ተኣምራታዊ ዝኾነ ነገር ይዘርኤካ ንነገራት ኣስፊሑ ይሓስብ ኣንዊሑ ይርኢ ገላቢጡ ከዓ ይብል ማለት እዩ ኣዝዩ ተኣምራታዊ ዝኾነ ስራሕት ከዓ ንርኢ ኣለና ኣብ ሰዓት እዚ ማለት እዩ ሕጂ ኣብቲ ድልውነት ንሕሪኢኻ እቲ መንእሰይ ኣብ ሰዓት ንዝኾነ ዓይነት ሓላፍነት ዋላ ሞ ንግደፎ ይጽናሐልና ንዝኾነ ዓይነት ስራሕ ድልው ይደሎ ክገብር ዓቕሚ ኣለዎ ይኽእል ይኻ ይገብር እውን ኣሎ ስለዚህ ሕጽብ ዝበለ ኣብ ሰዓት ዘሎ መንእሰይ ወይ እውን ኣብ ሰዓት ዘሎ ዓይነት መንእሰይ ንኹሉ ዓይነት ብደረጃ ሓላፍነት ክሰርሕ ድልው ብቑዑ ኣባይታውን እቲ ዘለዎ ሞያን ኣበርክቶን ነቲ ሃገር ይኹን ነቲ ሕብረተሰብ ይኹን ንኸበርክት ብዘይ ተግላባድነት ኣብ መስራሕ ዝርከብ ዘሎ ዓይነት መንእሰይ እዩ ክገልጾ ይኽእል ምናልባት ከምዚ ዕሽራት ክህልው ንቡር ኣብ ዝኾነ ኣጋጣሚ ማለት እዩ ነቲ ዘሎ ግን ወይ ነቲ ዝበዝሐ ዓይነት መንእሰይ ግን ዝውክል ኣይኮነን ስለዚህ እቲ ዝበዝሐ ፐርሰንቴጅ እቲ ወይ ከዓ እቲ ዝበዝሐ ሚእታዊት ናይ መንእሰይ ኣብ ሰዓት ዘሎ ብፍላይ እቲ ብኮሌጅ ለበል ድመጽእ ዘሎ بدرجة حلافنا ترح ليكونا بدرجة مويا ببقعة نخسرح قربن تجوهنا له يسرحك الله. أب تاريخ هاجرات ترينا من أسياتهم تاريخ الصرح مالك. معناته حدا وعدمها حنقول صرح بهلا يبتقوا أن تونونا له. ما كلنا هاجرات تاريخ ترينا كابدخنت ناب معبالغ مسألة الله ترانا من أسيات أزيلو عليه. ترى أنت يا بتمرح النتو صبوا جرك محازيز دللي. من أسي سوء يحيلي إذا قاب جبر قاب تاريخ إيرتراو رئينا هنا مالتي معناته أب ممسأنا سنة ترائزي قن تتي كويناز زكاة دول زنبرس تناي دجنا سرحون دحرينا من أسياتهم زعمون يرب وملو تقرأ لاي من أسيين يرشوا والتوعة تايب الله ولا نستيت ولا كلهم صريحهم كان سيمون دحرنا سنة ترينا وانت ما ساسالي سلازي من أسيين تايخ قبر الله زهجر زي أنا تيها عب ولده حل في عجي انتهي كبرال منات من اساسين هاي بحقس انتهي تراهم كخوم زلو ما بنت انا خباها قرب عبي بالخوني انا ونفسي يكون كنزو صاد الله ግን تورو انتهي كخون الله هاجر كتهنص زدلي هنص هاجر يكون كان ترك زتهنصت هاجر زركب يله كتهنص عليك ترى كتستمع قرته كونك حدا سالاي وي حدا جزا سرحكوا بعد السرحه كوين عزيز دنا بغنزو ودا سرحه كوين ግን كنت السرحون كخون አይከልኒ ማለት جنتاي مالتي اتمن اسيك ابز سنتاي خغبر دلو تهاجر ناتو مخانا فليتوس انتاي ترو كل دلو نزت ولو دل حتى حيسكا عولو مالو صلوكا يحجب زوان زي بوز عينت عولو مالو ناي دغون كيتكا هرفان ناي گنزب ناي گله مركابون الله دليتات الله قمن اسي وعي حيل سلازونكا ግን زيركا هاجركا خاتن توينا اصحات ريهان كي خب دغمس اذا حنصلكا يلن مالتي بلقا يلن زهنص يلن بعلها تانصلك اون مقرتون الله أبز سيمن سينا انتهي خبر الله وين انتهي خبر الله جي قديم كهت قلت صنيعه انتهيو تناي تثبيت في الليات الله تثبيت في الليات زبلن زلو انتهيو نامنت انتو يقلت صنيره حدا سب كاب كوليج مسوص وي حدا منسي كاب كوليج مسوص سني افت بايتا ناي سراح مساتو دصبيم نغرات الله اجي تا عند مفتاحي كوينات راينا نعي تقداماي اتبتي منسي كبر زلو تثبيتات كا موحد تتدليو زلخا تثبيتات كاني بسرح كمص كم زغل مأمان
همزي كبال صنحه بعلخ اندحر دي سرحكايو ነገር بعلخ دي قربكايو ነገርስ من دايما قربلك حجي بعلخ ናብ تحت وريدك سريحك ክትቅይሮ ትኽእል ነገር ከም ዘሎ ኣሚንካ ኣባይታ ስራሕ ብትግሃት ምውፋይ እዚኣ ተቐዳምነት መንእሰይ ክገብራ ዘለዎ እዩ እቲ ግንባር ወይ እውን እቲ ነቲ ሃገር ዝመርሕ ዘሎ መንግስቲ ኣብ መንእሰያት ክገብሮ ዘሎ ነገራት ከአንታይ እንድሕሪልካኒ እቲ ድሌታቶም ምርዳእ እንታይ ዝደል ዘሎ ትመንእሰይ ኣብ ሰዓት እዚ ሕጂ ዓለማዊ ሓቂ ንሕና ንቀይሮ ነገር ኣይኮነን ናይ መንእሰያት ድሌት ስኒ ከም ዝወሰነ የብሉን ሓደ ነገር ይደሊ يراقبه كل نجار دلي يراقبه قوم دابله دليتات እንዳወሰኸ ይድኸይድ ሕጂ እንታይ ይገብር ዘሎ ነዚ ኣብታ ኣታሓዛ ከቆርጥ له ማለት እዩ ማስውል ቀሰባት ኮኑ ቆለም ኣብ ገለገለ ደረጃ ሓላፍነት ዝሰርሑ ዓበይቲ ሓለፍቲ ነቲ መንእሰይ ሳን ንሽተይ ድሌታቱ ሪኦም ብግብሪ ኣብቲ ስራሕ ክሕግዝዎ ዝፍትኑ መሊሶም ሃጥ ዘብሉ ሓለፍቲ ኣለውና ብግብሪ ማለት እዩ ሕጂ ነዚ كمي تمنجس حلافنا توصيل مالتي بمصنعتي اتمنسيسي انتهي يزدل زلو سراح يزدل خلال الحين سد المنسياب ساعتي اتبايتا سراح بملو نعقو بمهاب اتمنسيكا اتتوهيب وزلو حلافنت ويقول اتتوهيب وزلو ناي سراح بايتا بقبو تتقيمو ابركتو كاري نتهاجرك ابو منصر بتسوزو ابركتو ابزا حد درجه تعبي اب حد درجه تبصح كم تخل امينو تزم ماكسيمم السوق قبرو زغل السوق بركتو زغل نجر نمغبار دلو كخاو ابزي حجي اتي ناي سرح بايتا زقرب زلو منغستي بز لا على متن نمنسيات كبركتو لزغلو بايتا مفتار اتمنسيكا نتزوهابو زلو بايتا يو نتزوهابو زلو ناي سرح هواهو بغب ابركتو ويون بزي تقولابادنت እና በርከተ نتهاجر نابزل على درجه نخبصحا ناتو حلافنت مخان تجنزيبو كسرح ابزي حجي كلتي بالانس نحر مصيو تمنسي يبركتالو تهاجركا ناي سرح بايتا تفطرالا ስለዚህ ነተፈጥር ዘሎ ባይታ ናይ ስራሕ እትመንሰይ አበርክቱ ይሁቦ ማለት እዩ ስለዚህ ክልቲኦም በሐባር ተሃገርን ትመንሰይን በሐሳብ كل ግዜ ኣብ ሃገር ክታንጽ ድዩ ኣብ ብዙሕ ነገራት ጉዳያት እንዶ ምህናጽ ሃገርሲ ወላ ሓዳር ክታንጽ ኮላውን እኮ ሓርጎጽጎጽ ኣሎ ኩሉ ግዜ ዓቅሊ ግን የድሊ ተጻዋርነት የድሊ ኩሉ ግዜ ትውስኖሲ حسيبك هتوسن كتكل لك ስለዚህ እንታዩ ሀገር ትህነጻላ ተጻብኦታት አለና ንሪኤ ለና ሁላና ማለት ዘለና ያ ቦታውን ተነቃፈ ቦታ አይት ስትራቴጂያው ቦታ ነው ኤርትራ ተነቃፈ ቦታ አይደለም ጸጋታት ነው ሀገር ካን ፈልጣይና ለሀገር አዝዩ ብዙ ዝሆነ ጸጋታት አለው ማለት በባህር ተበልና መሬት ተበልና በክሊማ ተበልና በስተፈላላይ ነው ማዕሉን ቱሪዝም ሙቹ ዝሆነ ቦታታት አዝዩ ወፍሮ ክትገብሮ ለትኽል አዝዩ ብዙ ጸጋታት ናይ ሀገር አለው ዛሃ ተጠማቲው بعين صلاتي ወይ بعين حيالان كتري خلها ስለዚህ ነዛ ሓርጎጽጎጽ እዚ መንእሰይ ከመይ ከሓልፍ ኣሎ ምክንያት ጽባሕ እዚ ሃገር ዝስኽርከባ ኣቦኻ ይኮነን ኩሉ ግዜ ነታ ገዛኻ ከም ማሕደረልካ ዝነብር ምክንያት ሓደ መዓልቲ ቦኻውን ክሓልፍ እዩ ዝባው ግንባር ስጋ ሕጂ መርሓካ ኣሎ ጽባሕ ንጎ ግን ዕድሚኡ እኺሉ ንሱ እቲ ናቱ ተሓሳስባ ሓሊፍልካ ይኸይድ ዘሎ ኣብዚ እቲ መንእሰይ እንታይ ክገብር ዘሎ ዝሃገር ክርከብ ኣይ ጽባሕ ንጎ እንታይ ክገብር ዘሎ ነትዝርከቦ ዘሎ ተተሓሳስባ ናይ ህዝባዊ ግንባር ተተሓሳስባ ናይ ርእሶም ርኮሳ ሒዙ እቲ ጸንሐ ታሪኽና ሒዝና ማለት እዩ ዝተሓልፈ መስገደላት ንፈልጠና ሁላና ዝሃገር እዚኣ ከዓ ብኩሉ ዝተኸበስ ስለ ዝኾነትካ እቲ ሓይልና ከም ናይ ቀደምና ደሊልና እኳ ደኣ ካብኡን ላዕሊ ጌርና ንክንከይሲ ከቢድ ሓላፍነት ዘለዎ መስለኒ እቲ መንእሰይ እሞ ኣብዚስ እንታይ ክገብር ዘለዎ ና ጽልዋታት ኣሎ ኩሉ ግዜ ክጽልወካ ዝኽእል ካብ ዓድኻ ከውጻካ ዝኽእል ብዙሕ ጽልዋታት ኣሎ ብደገ ዝመጽእ እሞ ነዚ እንታይ ክጎርሓል ዘለዎ ትመንእሰይ ሕጂ ኣብዚ እቲ ዝዓበየ ስራሕ እቲ ናይ መንእሰይ እኳ እንተኾነ ግን ናይቲ መንግስቲ ስራሕ ከዓ ኣሎ ኣብዚ እንታይ እዩ ንሱ ካብ ታሕቲ ካብቲ ኤሌመንታሪ ሌቨል ኢልና ንገልጾ ናይ ትምህርቲ ነቲ መንእሰይ እቲ ሃገር በይናይ ታሪኻ መጽአ انت عينة مصاصا انت عينة قدلاو مستنكر حليفه ابزي نحنا بصيحنا زلنا درجه ويون ابزي بصيحته زلا درجه مس كل عينة مسنخلات مالتي ابزي بصيحته زلا درجه نخت بصحسي انت عينة تاريخاو مسقدل حليفه مصيح زتنتن حدا ابي ناي تاريخ تمرتي ويون اتزلو ناي تاريخ تمرتي كعبيلو زخل which is بحسب زمص ነገር አይኮናል ለተመነሰይሲ ቀስይሉ እንዳተጎስጎሰ ካብ እግር ተخلو مالتي بالتاريخنا إيرترا بتي قدلاو تاريخ أمتصاصنا إيرترا كاب تحت نانقح
እንዳነቃ እንድሕር መጽዩ ኣብ ላዕሊ ምስራሕ የድልየካን ማለት እዩ ኦሬዲ ካብ ታሕቲ ጎስጊስካ መጽኻ ኢኻ ኣፍሊጥካ መጽኻ ኢኻ ሃገር እንታይ ማለት እዩ ሃገር ብምንታይ መጽእ እቶም ዝሓለፉ ወለደታትከ እንታይ ዓይነት መስተንክራ እዮም ሓሊፎም መጽዮም ኤርትራ ከም ኤርትራ ንኽትከውንሲ እንታይ ዓይነት ታሪኽ ሓሊፋ ኣብ ደረጃ ዝበጽሓ ዘላ እንዳፈለጦ ስለ ድመጽእ ድሓር ምግላጽ ኣይድልየካን ኦሬዲ ገሊጽካሉ ኢኻ እዚ እንዳፈለጠ ድመጽእ መንእሰይ እንድሕር ኣብቲ ላዕሊ ደረጃ ምስ በጽሐ ይጽይቃሎ ንብላለና እዚ ካልእ ዕላማ እዩ ማለት እዩ እቲ ብግቡእ ተኸስኪሱ ዝመጽእ ኣብቲ ሃገር ከዓ ዘሎ መንእሰይ ብፍላይ ኣብ ሰዓት እዚ ማለት እዩ ግን ንኹሉ ዓይነት ተጻብኦታት ወይ እውን ብዓብዩ እቲ ግንባር ዝኽተሎ እቲ ርእሰ ምርኮሳ ወይ ሰልፍ ሬፈረንስ ዝበሃል ዓይነት ኣካይዳ ሰሪጽዎ እዩ ዝኾነ ዓይነት መጽእ ማለት እዩ ነብሱ ምስ ከኣለ ዕድመ ብጽሕና ምስ በጽሐሲ ናብ ስራሕ ወፊሩ መጀመርያ ነብሱ ድሕሪኡ ኸ ንስድርኡ ናይ ምእላይ ሓላፍነት ክወስድ ዝብገስ መንእሰይ እዩ ዘለና ኣብ ሰዓት እዚ ስለዚ እቲ ቀንዲ መፍትሒ ካብ ታሕቲ እዩ ትምኹስኳስ ውሕደና ኣለኹ ትኹስኳስ ክሕይል ኣለዎ ኢኻ ትብል ኣለኻ ጎስጓስ ወይ እውን እቲ ምኹስኳስ ነቲ ታሪኽ ምፍላጥ ካብ ዝብል ኣብ ታሕቲ በቲ ዝግባእ ይኸይድ ኣሎ እንዲ ግን በቲ ዝግባእ ይኸይድ የለን ካብኡ ንላዕሊ ክኸይድ ኣለዎ ማለት እዩ ምክንያቱ ኣብቲ ዝለዓለ ምስ በፅሕካ ተቐይሮ ነገር ውሕድ እዩ ካብ ታሕቲ እንድሕር መፂኻ ግን ብዙሕ ኣይሸግረካን እዩ ነቲ ኣብ ታሕቲ ነቲ ኣብ ላዕሊ ለበል ወይ ብኮሌጅ ዝመፅእ ኣብቲ ናይ ስራሕ ባይታ ወፊሩ ዘሎ መንእሰይ ንኸተማእዝኖ ብዙሕ ሽግር ኣይመፀካን እዩ ማለት እዩ ታሪኽ ኤርትራ እንድሕር ርኢና ታሪኽ ገድልን ቃልስን ምዕራፍ ተቢልናዮ ብምሉእ ማለት እዩ ካብ ሓሙሽተ እያ ሃገር ወፅያ ሃገር ቆይማ ብታሪኽ ንፈልጦ ማለት እዩ ደርከብናሉ እዋናት ከዓ ዝወራራት ናይ ወያነ ኣሎ ምክንያቱስ ዋላ እታ ሃገር እውን ምበርዓነት ማለት እዩ ከም ሃገር እውን ክትረኽባ ኣይትኽእልን እቲ እዋን እቲ ወያነ ምስ ኩሉ ሓይሉ ፈቲኑ ዝፈሸለሉ እዩ እናሓለኻያ ትኸይድ ሃገር እያ እዚኣ ሃገር እዚኣ ምስ ከምዚ ክንሪኣ ከለና ብፍላይ ከዓ ሕጂ ከዓ እሞ እቲ ብድሆታት ዳርጋ ዝበዝሕ ክፋሉ ሰጊራቶሲ ናብ ርሁብ መጻኢ ተማዕድወሉ ዘሎ እዋናት እዩ ብሕጅስ እቲ ውጥናትካ ኣቢልካ እቲ ወፍርታትካ ዝዓብየሉ እቲ ህንፀት ዝዓብየሉ እሞ ከዓ ብገዚፍ ሓይሊ ስፒድ ዘለዎ ነገራት ጌርካስ ናብ ዝለዓለ ደረጃ ንምብፃሕ እቲ ባይታ ዝጣጣሕ ዘሎ ኮይኑ ንረአየኒ ንዓይ እቲ መስገደል ዝበሃል ዝተሓልፈ ኮይኑ ንረአየኒ ንዓይ እሞ ስኻ ከመይ ይረአየካ እንድሕር ከምኡ ዝረአየካ ኮይኑ መጻኢት ኤርትራ ከመይ ትረአየካ እታ ስኻ ትርከባ ኤርትራሲ ኣብ መጻኢ ከመይ ክትገብራ ሕጂ እንታይ እዩ እዚ ዝሓለፈ እቲ ዝሓለፈ ታሪክ ናይ ኤርትራሲ እንታይ ዝምህረካ እንተልካኒ ንዓይ ከም በረኸት ክሪኦ ከለኹ ማለት እዩ ፃዕርሲ ውፅኢት ከም ዝርከቦ ነዊሕ ትፅዕር ብዙሕ ትቃለስ እሞ ከም መወዳእታ ከዓ ናይቲ ዘካየድካዮ ቃልሲ ወይ ናይቲ ዝገበርካዮ ፃዕሪ ገለ ሽልማት ወይ ሪዋርድ ትዋሃብ ኣብ ትምህርቲ ተሪእናስ እቲ ዝያዳ ዘፅንዐ እቲ ዝያዳ መምህር ዝብሎ ዝተኸታተለ ኣብ ገዝኡ ናይ ትምህርቲ መደባት ሰሪዑ ዝኸደ ኣብ መወዳእታ ከዓ እቲ ብልጫታት ናይ ትምህርቲ ይዓትር ብእውን ኣፍልጡ ወይ እውን ርእሱ የስፍሕ ማለት እዩ በዚ መንፅርቲ ኣብ መጻጻእቲ ታሪክ ናይ ኤርትራ ተሪእናዮ እቲ ናይ ገድሉካ ኣብ መጻሕፍትን ብምዝንታውን ኢና ንፈልጦ እቲ ናይ ወራር ወያነ እውን ብዝተኻእለ መጠን ወይ እውን ብውስን ነገራት ፀሊልና እዩ ኣቢልና እዩ ካብ ትምህርቲ ከም ነቋርፅ ጌርና እዩ ዋላ ንዓና ብብዙሕ የፅለየና ነቶም ኣብ ዶባት ዝነበሩ ህዝቢ ዋላ ተመሃሮ በሎም ከም ዝፈናቐሉ ገይሩ እዩ እዚ ሕጂ ገለ ስምዒታት ይሕድረልካ እዩ እቲ ሃገርሲ ካብ ምንታይ ከም ዝወፀት ኣበይ ደረጃ ከም ዘላ ግን ናበይ ደረጃ ከም ዝኾነት ብኩሉ ነገራሲ የብለካ እዩ ኣብ ጎራብትኻ ዘሎ ሃገራት ትሪአን ኢኻ እንታይ ዓይነት ሕንፍሽፍሽ እዩ ዘለዎን እቲ ደረጃ ንቕሓት ናይ ህዝበን እንታይ ዓይነት እዩ ንሕናሲ ከም በዓል ሶማል ተሪእናስ ሓደ ህዝቢ ሓደ ሃይማኖት ይበሃል ንሕና ግን ትሽዓተ ብሄር ዘለና ህዝቢ ኢና ነዚ እዚ ዓይነት ናይ ኣስላም ክርስቲያን ዓይነት ብዙሕነት ግን ከም ሓደ ፅባቐ ተወሲዱ ዝኸይድ ሕብረተሰብ እዩ ዘለና እቲ ፍልልያሲ ፅባቐ ይበቃ ፍልልያት ኩሉ ግዜ ኣነ ከም ግርጭት እዩ ዝሕፀብ ኣብ ካልእ ዓለማት ዋላ እውን ኣብ ብዙሕ ዘጋጥም ነገራት ማለት እዩ እቲ ናትና ፍልልያት ወይ እውን እቲ ሕብረተሰባዊ ፍልልያት ናትና ግን ሓደ ፅባቐ ይፈጢርላ ሕጂ እዚ ከዓ ንዓኻ እንታይ እዩ ዘርእየካ ከመይ ኢሉ ይኸውን ዝተፈላለየ ነገርሲ ከምዚ ጋራጮ ኢና ንፈልጥ ሕጂ ከመይ ኢሉ ይኸውን ኢልካስ ንድሕሪት ከም ትሓስብ ከም ተንብብ ከም ትውከስ ዝገብረካ እሞ ሽዑ ናትካ ሓላፍነት ከም ትወስድ ይገብረካ ሓላፍነትካ እንታይ እዩ እዚ ኩሉ መስተገደላት ሓሊፉ ኣብቲ ዝብፃሕ በፂሓላ ካብዚ እንዳሓርካ እቶም ዘምፅሉካ ኣምፅኦምልካ ኣለዉ ልክዕ ከምዚ ሪሌይ ናይ ቅድድም ማለት እዩ
حدث قرادما يغيا مصيفنا ابتا نتاريلي اندحر يبكا حسكا طونتيلكا ودي خلها نتناتو صعرو كونت غيرك يالها مالتي كابتن سو صعرون لعلي غويخا اندحر ويون كابتن سو زوصو صعات لعلي كتوص انت خيلكا ግን نتنسو زهبكا عوت زياده عوت يخا تدرعلو ስለዚህ እዚ ኣብዚ ደረጃ ዛብጽሕዋ ዘሎ ነዛ ሃገር ቀሊል ጻዕራ ኣይኮነን ወይ እውን ቀሊል ጉዕዛ ኣይኮነን እቲ መንእሰይ ካባ ጀሚርካ ብጾተይ ካልኦት ኩሎም ኣከባቢ ዘለው ክወስድዎ ወይ እውን ክርድእዎ ዘለው ነገራት ከኣኒ እዞም ክሳብ ኣብዚ ደረጃ ዛብጽሕሙልና ዘለው ሰባት ብህዝባዊ ግንባር ድመጹ ወይ እውን እቲ ህዝባዊ ግንባር ዘሰለጡ ዓይነት ኣምር ኣብዚ ጠጠው እንድሕር ኣቢልናዮ እቲ ሃገር ካብቲ ዝነበረቶ ንድሕሪት መሊስና ክንጉሕፋይና ማለት እዩ ነዚ ሕድሪ ዝተቀቢልና زياده عطفو نحر سريحنا خا تهاجر زياده ابتزلع الدرجه تبصحها مالتي اتزهاجر نحر ابدع الدرجه بصحها خاني نحنا بزلع الدرجه بصحنا لنا مالتي ندقنا نولدونا خاني حدا سطم زخونه مصاي نسر صلو مالنا مالتي سلازي اتي توهيبنا زلو بسرح كنرعو طرح انا كم بحال الفوز دل ملقت مالتها بركه صبو مغلصي اموداتا مزازم تكوننا حنت حتى قربلك قال من سيات ولا وحدات يخونوا في الله كعب دجز مبرو أوشت وانا حدا حتى يسألني نزقنا زرقة حرقوس قوس إنه ولاد لنا أبجمتها تيخا مخا ترقم كأزدي تحتنا هاللوه بواجا نهاجر كم زغط كونا لو تهاجر كم زغط كونا لو زول سوات هاللو أو مساعة خاب تسرح مساعة حاجن كبيت سراحي هاجر ناس كبيت سراحي هاجر محلاو كبيت سراحي مو اتزلنا يا جيوبوليتيكا وخنات تاريخا ويا كمامت انا ارترا تاريخا ابتنقاف بوتاي مستلعلنا يتصنحنا مزح حجسي قلطيفهم لوط زدلي سبات አለው قلطيفهم كم تسم ابرسهم لسلو خون يدل ግን ኩነታት ካ ከባቢ ኻኻ እዚ ጸላዊ ምዝታ ሕስካ ነዞም ከምዚኦም ዓይነት መንእስያት ዋላ ውሕዳት ይኹኑ እንታይ ክትብሎም ደልብ ፍላይካ ኣወጻእ ዝርከቡ جي أنت ملقتي حتشري ما سي أنت يا قبل زخل مجمرة أبتي من أسي دلايلوت ومخانو معنا غير يكون صبونا غير جن نلوت إنك تركب ك نات كتر أنتايو أو سرح له بهلا يعني سخاسي دلايلوت ده أخو نمبر أبتنا يلوت مسرح جن نات كتر أنتايو هجر كتهنس على واحد حرت بلا لقى مزرعة كل سبب قولي كم زي ما عدت نخونينا كم زي جبر كتبل تقليها جن أبتنا مقبار مسرح ويون أبتنا يهنسات كخون خل أبتخلق نايم عبالة هجر كخون خل أو ترى ينتايو الكانات كا حلافنت تاعها ويون نات كعبر كتور تاعها كتوسد كتبركت زجبا كا ويون زلكا الأمبر كم زخون الكا بزربات رحنا السوشيال ميديا ناي كال بايتا زرخب كا ويون حدا ميديا رخيبل كا مزراب بزح وصيت زلو خوينا يسمعن ترجمون يقولوا اموداتو تبصح ነገር ስለሌለ ማለት እዩ ድሌት ክህልዎ ካ ንጉሪዩ ዝኾነ ሰብ ድሌት ኣለዎ ካባ ጀሚርካ ማለት እዩ ኣብታ ሃገር ክህሉ ዘለዎ ለውጥታት ክራኣየካ ክእል ኸውኒ ብሓሳብ ክኸውን ክእል ገኸውን እዚ ግን ብግብሪ ብምድራዕ ንስኻውን ኣነ ሃገራዊ ከምዝ ሞያ ኣለኒ ከምዝ ኣበርክቶ ኣለኒ ከምዝን ክገብር ክእል እየ ድሕሪልካ ተሃገርካ ናይ ሓባር ኣበርክቶ ናብቲ ዝለዓለ ደረጃ ክብፅሓ ስለ ዝኽእል ኣብዝሃለኻ ሃሊኻ ዝኾነ ይኹን መንእሰይ ድዩ ዓብይ ድዩ ብዘይ ገድስ ኤርትራዊ ብምዃንካ ጥራሕ ብሃገር ዝኮርዕ ሰብ እዩ እቲ ናትና ፅባቐ ማለት እዩ ኣብ ዝኾነ ከይዱሲ እቲ ኣባህል ኣሎ ናትና ኣደይን ሃገረይን ዘይብል ኤርትራዊ የብልና ካብዚ ዝፅበቕ ነገር የለን ነዚ ፅባቐ እዚ ሒዝና ከዓኒ ነታ ሃገር ከነዕብየላ ንኽእል መንገዲ ወይ እውን ነታ ሃገር ከነዕብየላ ንኽእል ተበግሶ ብምውሳድ እግን ነቲ ተበግሶ ወሲድና ከዓ ኣብ ስጉምቲ ብምውዓል ዳኢና እምበሪ ብዘረባ ክመፅእ ዝኽእል ወይ እውን لو تيلن كما تزخل عبيت يلن كما تزخل معبالة يلن سلازي كاب زربات تقطيبنا كاب بلا بلو تقطيبنا أفتي نحنا نتهاجر كنقبرن خل عبركتو انت دهبنا يحيش كبرتها باللي بركة جركيدان مفانو خوننا جن 3 عنات غير كلها 3 حدن نبراخ الله سك خونتات نبراخ نالبات حدار غير كتخون كا حدار كا كما يمثل جنات اللحظة زي مثل كها مسألة خانتاي كم زمثل سك مفانو وجبر النابو. قطعوا خينو دحري graduation مالتيو علت كنت شان 10 graduate مسكبركو أب 3 ورح خاني
ተመርዐ ማለት እዩ ኣብ ወርሓ 10 ናይ 2016 ተመርዐ ሓዳር ገይረ ኣብ ዓመተይ እውን በኽሪ ወደይ ሃንኤል ተወኪረ ሕጂ ወዲ 4 ዓመት ኮይኑሎ ኣጋጣሚ ኮይኑ እውን ኣብዛ ኢንተርቪው ንገብረላ ዘና መዓልቲ ቅድሚ ሓደ ሰሙን ካልአይቲ ጓለይ ተወሊዳ ኣላ ሕጂ ኣብ ሰዓት እዚ ኣብ በኽልተ ቆልዑ በኽልተ በስድራይኻ ኮንካ ዘለኻ እንኳዕ ሓጎሰካ ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ንሎሚ ምስ ናይ ኬሚካል ኢንጂነሪንግ ምሩቕ ዝኾነ ሞኸዓ ንልዕሊ 5 ዓመታት ኣብ ዝተፈላለየ ሞያ በቲ ሞያ ትሰርሓሉ መንእሰይ ደኽንብለካ ኣቶ በረኸት ግረኪዳን ከነካይዶ ፀናሕና ቃለ መጠይቕ ኣብዚ ፈፂምና ኣለና መንእሰይ በረኸት ወይ ከዓ ኣቶ በረኸት ከዓ ስለተዝሃብካና ሰፊሕ ሓበሬታ ብስመይን ብስም ተኸታተልትን ኣዝየ የመስግነካ ትሕሶና ኣብዚ ፈፂምና ኣለና ሰላም